گوں اللہ پاکیں ناما کہ پہکیں ہستی اڈ کنوک و ساچوکیں۔ سلام، شما گندوک پایگاه اطلاع رسانی میارجل ات۔ به درخواست اهالی روستای توجکان ءِ توابع بخش بنت شهرستان نیکشهر ما آتکگیں گزارش بگریں۔ گوں ما ہور و ہمراہ بئے۔ 98 کامل سیل آتکہ، مثلاً کلی سیل دیگہ پہ ہر روستای و نہ، نہ، حتی ما وتی جند ما رفتیں، بخشداری ہم رفتیں، بنیاد مسکن نیکشهر رفتیں، فرمانداری رفتیں، بابا بیا پیرمردے بیتہ، بیچارہ پیرمرد موچی گپتہ برتن، او گناہ ما ہم یک عضو مثلاً مردم ملت ایران انقلابی، خدا رسول ہم پیغام بیاید مثلاً به ما را ہم سری بجنید، یہ خیر آتکہ مثلاً، بلے اگر چو مثلاً مردمی بزرگوار وتی لایکی وتی بزرگی، مثال جناب احمدی، علی، عثمان و انور شان، اگر یک خیری سری کپتہ آتکہ یا پتوی یک کونینی برتہ، من چه سوگند ورگ نتوانم، من آرام حرف حقیقت۔ شما مثلاً شما چی بیان؟ بلے به نیت کمک، لوگ بندگ و جاگاه، چون چیز، انگار نه انگار، من حاضرم، مردم، آقا مثلاً، هنچو مردم هست، من منطقه لاپا، لوگ لوگ، من همین روستای لاپا من ترا برون، خدا وکیلی، یعنی منتظرین چه بگوشم؟ پہ یک گواشلوکے یا کہ یک دانے وتا، ایشی منی برات لوگی، رو برو گندے ایشی، وتی حتی برات نو، لوگونی مگندے تا۔ ٹانکی ورے نہیں۔ یعنی شما در حد زندگی کنگ مردم بلا نسبت مرشان چه نبندی۔ دیگه یک فکر، حتی نم لوگ نیمه کاری می وتی سال 90 مسکنی ما وتی دستان تمام کنم۔ پا پول وتی۔ رفتن شی پول وتی تمامش کنید۔ خب بابا، آ هیچ ور رفتن بله همه توپان گنو مثلاً خیر آتکن، نزان چی آتک، بنیاد مسکن آتک، یه دیم آتک، حرام در حرام۔ کولش داتگی، نگوشتگش نیاین، بله تا به حال په کسم پادش نکپتن۔ چند سال شما را شورا ها؟ شورا ما اتفاقاً دیر شورا هست. زمانی که شورا بیته فقط ما 4 سال یا دوره مثلاً ما وت عثمان آباد بیته. این یه سال بعد ما وت جدا کته. پدا ما مثلاً کدی هست روستای و کدی جدا ما وت جدا کو پدا. بله، بینندگان عزیز، همچو که شورای روستا ما گوشگیں، چند سال شما را شورا هستیں، ولی الان ما فاقد دهیاری هم. بدترین مشکل همیشی هم که فاقد دهیاری هم. سیل 98 که سیل آت، اوج سیل بخش بنت و روستان، پهکین روستان، ستاد بازسازیات لوگی ودان تعلق دار، ولی پہ روستای به نام توجکان گوشی یا واحد مسکونی هم واجه مشکلات بازیں، مشکلات عدیده هستیں. خیلی از مشکلات من برادران عرض کتن. یکی مشکلات منطقه ما واقعاً نبود اماکن ورزشی انت. پچیا که اگر اماکن ورزشی ببی، مئے جوانان گشترین شما در جریان به سوی اعتیاد متاسفانه روی آیرگن یا مثلاً بیکارن. اگر یک سالون ورزشی ببی، سالون مثلاً مجهز بی، باور کنه شان سرگرم بیند. وقتی که شان سرگرم بیند، مطمئن بید به سوی اعتیاد روی نیارند، بگرند. دیگه مشکلات و باز هم براسان خبر کو بدن مورد مثلاً مدرسه نبود جاده شان. دیگه انشالله از مسئولین محترم انتظار روتیں که مئے مشکلات رسیدگی بکنن. واقعاً جان. السلام علیکم. و علیکم السلام. او واجہاں، منی مشکل مدرسہ دختران منان نے. من رفتگوں کل جا، بنیاد مسکن، بگدار، پرواندار، در زمانی که اسم توجکان ما نامحرومیں، ما نامحرومیں. شما بیاد مئے وزنا بچارے، نئے مارا جادہ ہے، نئے مارا مدرسہ دینی ہے، نئے مارا ہچ نیستیں. ما زبان نے، مثلاً الان بنجل سواد نے، باید مئے رسیدگی خدا بکن. دگہ شما، ما سک بدبخت و بیچارگیں، نزدیک 40 خانوارم، 40 خانوارم بی ہچ نے. شما بیاد مئے بررسی بکنے، جادہ مارا نے، مدرسہ دینی مارا نے، خدا ہزار تا حمام لوگ مارا نے. تو حمام لوگ مارا نے، اے مسلمانان، اے برادران، شما مسلمان، دین اسلام ات، مئے رسیدگا بکنت۔ اور ملکان نام چو دکان گٹی کلاکی بیتا۔ حالا مروے ملک زیاریں، بلے ما سک مئے شداوریں۔ توپاناں کایاں، چہ بیدم باغے منی بیتا، ملک زمین پاک بوتے، شما بلے شاد بررسی کنے، ہچ نے، پاکی بوتا۔ ہمیں کام گزار یا توپان ازا مارا شد کشی، مارا تن کشی، باید مئے رسیا کنے۔ یا من رفتگوں کل جا، حالا آہر عمر منے، گوش منی گرانا، من زیر قدیمی ہوں، من نگو من ہاں زمان داسو ہیں کایوں، اے زمان داسو ہیں کایوں، اے مسلمانان خدا، اے بار منی رسیا بکنت۔ الان سن سال منی زیاریں، 14 سال من ہور داسو ہا بیتگوں، ہور پدرا بیتگوں، منی رسیدگی نی دکتر دکو، کلان نی مارونی۔ شما بیاد ہمیں فرماندار و بگدار و بنیاد مسکن، شما جست کن، مارا ہچ نی۔